صدر آصف علی زرداری ءَ چینی ہم منصب شی جن پنگ ءَ گوں بیجنگ ءَ گند ءُ نند کتگ۔ گریٹ ہال ءَ سر بوگ ءَ گوں صدر آصف علی زرداری ءِ شرپ ءَ گارڈ آف آنر دئیگ بوتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءِ سیکورٹی ءُ سی پیک ءِ منصوبگانی بابت ءَ گپ بوتگ۔ اے گند ءُ نند ءَ تہی کارانی وزیر محسن نقوی، سر وزیر سندھ مراد علی شاہ ءُ ڈل ءِ باسک موجود بوتگ اَنت۔ صدر آصف علی زرداری ءَ چینی ہم منصب شی جن پنگ ءَ گوں بیجنگ ءَ گند ءُ نند کتگ۔ گریٹ ہال ءَ سر بوگ ءَ گوں صدر آصف علی زرداری ءِ شرپ ءَ گارڈ آف آنر دئیگ بوتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءِ سیکورٹی ءُ سی پیک ءِ منصوبگانی بابت ءَ گپ بوتگ۔ اے گند ءُ نند ءَ تہی کارانی وزیر محسن نقوی، سر وزیر سندھ مراد علی شاہ ءُ ڈل ءِ باسک موجود بوتگ اَنت۔